تیرا شہر تیرا دربار میں علی دی بیٹی بابے دے لہجے چ پیا دیاں اگر تیرے حکم چل دین اے تیرے دربار چ ہن روشن دان انہاں چ ہوا آ رہی ہے روک سبحان اللہ بندہ بیمار ہوندا ہے زندگی پتراں دی خیر ہوے عبادت عبادت کرو سارے ہاتھ اچے اچے حیدری اگر تیرے حکم چل دین ہوا آ رہی ہے آ جا کچھ نہیں ہوندا جتنے داغ کے رکھے میں پہنچا دے ساجد بیٹھے موڑی پریشان ہے ذاکر حیدری آئے اگر تیرے حکم چل دین بیٹھے سارے بار بس آ جا ہوں تم بھی بہ جا میرا برا ہے نا جی مظہر عباس مالک زندگی دراز کر اچھا جملہ کی اگر تیرے حکم چل دین سر جی دعا کرنا اگر تیرے حکم چل دین ہوا آ رہی ہے ہوا روکا دے نہیں روک سکتا سینڈ پر میں چل ہوا نہ روک پرندے بول رہے ہیں لالا فرانٹ سیٹ تے بیٹھا ذرا فریش ہوئے پرندے بول رہے ہیں آواز آ رہی ہے پرندیاں دی آواز بند کر ادھر نہیں روک سکتا اے سیدان دے ذکر دا قرآن میرے سر تے غازی دا لم اس تو وڈی قسم نہیں غلط بیانی کرا میں غازی دا مجرم بندہ پھر بھی نہ بولے تو جان امام حسین دا جرنیل عباس جانے سین فرمایا ہوا روک ادن ایتھے بولیے تے پتر مل دین ایتھے بولیے تے گھر مل دین ایتھے بولیے تے بیماریاں دور ہوندیاں اسا کیا ہوا روک ادن نہیں روک سکدا جلال اچ بول کے علی دی دھیا کیا تو نہیں روک سکدا میں روکاں شاباش میرا پتر مہربانی بزرگو تو نہیں روک سکدا میں روکاں ادا اے کیویں ہو سکدا سین فرمایا ایتھے ویکھ تیرا شہر ہے نا تیری حکومت ہے نا تیرے اختیارات ہیں نا ہو سکے ہو ہی نہیں سکتا محشر دے آخری لمحے تائیں فیصل آباد بولے حق ادا نہیں ہوندا جملہ پڑھ کے جا رہے ہیں قابو ہو کے باویں ہو سکے نہیں ہو سکتا سین فرمایا ہونے میں کچھ کچھ خاموش جڑے بندے سر ہلا رہے ہیں تھوڑے سر ہلاؤ دی قسم ہے علی دی دھی دے جملے مکے ہوا رک گئی بولو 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 اچا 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 بولو حیدری ہوا پرندیاں دی آوازاں اٹھان دے گلیاں جڑیاں گھنٹیاں جڑے بندے میرا لوکھی سزا دے میں چھوڑنا تے نہ کسے پڑھنے بلکہ پڑھنے والا پیچھے کوئی نہیں جب تک میں نہ پڑھیا ہاں میں سیدھا کرا عقیدہ ہے نا جی اپنا اپنا کائنات بند کر اٹھان دے گلیاں گھنٹیاں تاریخ ہے کوئی سفر کرے تے اگے کراں جس مرنا ہی ہن مر نہیں رہا مہربانی جی جس جینا ہی ہن جی نہیں رہا جیڑا فرشتہ سید فرشاں تے آ رہی ہن آ نہیں رہا جیڑا فرشاں تو عرشاں تے جا رہی ہن جا نہیں رہا کوئی تے سمجھے گا ساری گلاں کر کے علی دی دھیا کیا دس نہ جتیا کون ہے مہربانی بزرگو دس نہ جتیا کون ہے ہو سکے جتیا پھر بھی میں آ جڑا بندہ ٹکر دا ٹیس جانے ذکر وچ بولنا نہ جانے اودے آن دا فائدہ کیا ہے بلکہ نو مر جانا چاہیے جڑا حسین تے دشمن نو وی ٹکر دیندے گھر بیٹھ کے کھا حسین دے دیندے حسین ایڈا لج پا لے جے ذکر وچ پھر تائید کر جدوں سکھ نے جتیا پھر بھی میں حسین فرمایا اج نہیں منیا ایک لمحہ انتظار کر انہیں اذان ہون دے اگر اذان ہے تیرے نانے دا نہ تو جتیا اگر میرے نانے دا نہ تے میں جتیا سلام اگر تیرے نانے کا نام تو جیتیا اگر میرے نانے کا نام تو میں جیت گئی ہو سکیا جو بھی کرو جیتیا میں ہی ہاں سید ہوں میرے کو جملہ متبادل ہوتا امام حسین کی قسم میں آکھ دینا میرے کو متبادل لفظ ہی نہیں تو یہ نہ اکھاں تے بندے نہیں لبدے جنہاں تکلیف ہوندی بندے میں لبدا ہونا بولن والے تے بولن والے نا جڑے جنہاں دا عقیدہ بولدا ہے جڑے چپ رہندے نا مینوں پتہ ہوندا بھی کتے کتے تکلیف ہو گئی وہ بندے لبن دا مینوں لطف ہوندا ہے یہ جملہ تاں آدھا جدوں اساں کہنا جتیا پھر بھی میں حسین فرمایا تیرے منن یا نہ منن نال مینوں فرق نہیں اے یا نبی دی قبر اٹھاواں مہربانی بزرگو شالا وسط رانا بات میں بولی ہاتھ اچھے حیدری اٹھاما علی دی دھی آکھیا اٹھاما
مدر بھرا کسے تکلیف ہوئے کنج نہیں ساجد نبھا لئی ہوں میں جملہ آخر لگا اٹھاوا دنیا دی کوئی تاریخ لیا لائی پہ چل دیئے میں ممبر تے گل کر رہا بیٹھ کے چ نہیں کر رہا کسے دے کرنے چ نہیں پہ کردا کوئی ملا کوئی مفتی لیا کتاب وچ جس لکھیا ہوئے علی دی دھیا کہ یا نبی اٹھ میری گواہی دے اٹھ میری گواہی دے سینا کہ اٹھاوا اٹھ پیا سینا کہ اٹھاوا اٹھ پیا سینا کہ اٹھاوا اٹھ پیا بھائی پھر مینوں آکھڑ دے مردیاں نو نبی زندہ کر دین علی دی بیٹی نبیاں نو زندہ کر رہی ہے ازادار جی ہوں تھوڑی دعواں اللہ علی دی دھی آخیا اٹھاوا اٹھ پیا اے نہیں آخیا اٹھ سین آخیا اٹھاوا ہائے میں صدقے جاواں بزرگ پیادن حق ہوندا ہی ہو جڑا ارادہ کرے تے ہو جائے نہ ہنو ارادہ تے اللہ ہم اللہ کا ارادہ ہے اٹھ اٹھاوا اٹھ پیا بھرے دربار چ یا نبی پیادا میں گواہی دینا سچی ماں دی سچی دی ہے جڑے بندے سیرا لا رہے ہو مینوں گل تے دسو جدی بیٹی دی گواہی نبی دے وے او دے بارے نبی کولو پوچھنا چاہیے یا ملہ تو پوچھنا چاہیے پہنچ گئی بات میری جناب دے سامنے ہائے میں صدقے جاؤں اس اکے جتیا پھر بھی میں جڑے گئے ہو میری تائید کرے شام اچ دفن ہے یا نبی دی قبر ہے اردبے بالکل دربار یزید اچ میں کنال وے کہیں لالا اردبیل یا اردبیل بادشاہ دو روایات ہیں جس یا نبی نو قتل کرے ایک وکھری مجلس ہے یا نبی نو قتل کرا کے دفن کیتا سر دفن ہے جس دے مبارک دو روایات ہیں سر دفن ہے جس دے اٹھیا تے ہے نا اٹھیا تے ہے نا لالا میں آگ گیا زیادہ بھامے سر دفن آئی پھر بھی نبی پورا اٹھے ہیں بھامے جسد مبارک دفن آئی پھر بھی نبی اٹھے ہیں بھرے دربار جدی گواہی نبی پہ دے وے او دی گواہی دے بارے تو سوچ واہ بھائی واہ اس کا جتیا پھر بھی میں سین فرمایا مانا کہ تخت شام پہ بیٹھا ہے تو مگر ایمان کی سرحدوں پہ تیرا راج تو نہیں سین فرمایا اس بے پردگی سے عصمت زینب نہیں گئی کعبہ غلاف کعبہ کا محتاج تو نہیں کوئی تو بولے گا ہاتھ اچے حیدری سین فرمایا غلاف محتاج کعبے دا کعبہ محتاج نہیں غلاف دا جملہ ایک ہو رکھن تے دل کر پہ سین فرمایا تے نہیں پتا سی کونہ میرے ویڑے دی ہر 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 لفظ ہر ہر مستور دی چادر قرآن دا غلاف بن سکتی ہے ایک نہیں ایک نہیں ہر میرے بانی بزرگو اللہ امام ہے اگر یہ تو تفصیل کرتا جاواں پھر قصیدیاں دا ٹائم گزر جانا پڑھتا پیا جی پنج منٹ ہو گئے مینوں گلاں گلاں چ پورا کر دے سا کوئی گل ہی نہیں جی شروع ہویا امام حسین تو سلامت رکھے چھے پتر ہن ہور قصیدے پڑھدا ناراض نہیں ہونا مالک زندگی دراز کرے ناراض بھی نہیں ہونا تے داد بھی دیندے رہنا مت ناراض ہو جا اے یار مالک تو سلامت رکھے سیدا تو کسے دا محتاج نہ کرے بہن تے براہ توڑا ٹوریا قبول تے منظور فرما چلو توڑے علاقے دے مناسبت نال قصیدہ پڑھی گئی جیڑا بھی اے زمانے تے مرتضیٰ دمن کے در اصل وچیو بندہ اے مصطفیٰ دمن کے جیڑا بھی اے زمانے تے جیڑا بھی اے زمانے تے مرتضیٰ دا منکر در اصل وچو بندہ اے مصطفیٰ دا منکر میں صحابیوں نے کہا بھی بندے دے بچے بن کے جویں میں آ کھونج پڑھنا
ਜਿਹੜਾ ਵੀ ਹੈ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਮੁਰਤਜ਼ਾ ਜਮਨ ਕੇ ਦਰਿਆ ਚਲੇ ਵਿੱਚ ਬੰਦਾ ਹੈ ਮੁਸਤਫਾ ਦਮਨ ਓ ਜੈਂਦੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ ਦਰ ਤੇ ਪਾਕ ਸਰਵਰ ਓ ਭਾਵੇਂ ਕੋਈ ਹੋਵੇ ਹੈ ਕਿਬਰੀਆ ਦਮਨ ਮਿਹਰਬਾਨੀ ਬਜ਼ੁਰਗੋ ਸਾਰੀ ਇਬਾਦਤ ਕਰੋ ਹੱਥ ਚ ਹੈ ਦਰੀ ਸੈਯਦਾ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏ ਜੈਂਦੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ ਦਰ ਤੇ ਪਾਕ ਸਰਵੇ ਓ ਭਾਵੇਂ ਕੋਈ ਹੋਵੇ ਹੈ ਕਿਬਰੇ ਆਦਮ ਮੇਰੇ ਪਾਸੇ ਵੇਖਿਆ ਜੇ ਮੁਨਕਰ ਲਫ਼ਜ਼ ਦੇ ਮੁਨਕਰ ਤੇ ਬਜ਼ੁਰਗੋ ਆ ਕੇ ਗੱਲ ਮੁਕਣੀ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਮੈਂ ਪਿਆਦਾ ਅਜ਼ਮਤ ਬੁੱਲਾ ਦੇ ਗੱਲ ਕਰਬਲਾ ਇਸ ਜਗ ਤੇ ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਹੈ ਕਰਬਲਾ ਦਾ ਮੁਨਕਰ ਉਹ ਮੁਸਲਮਾਨ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ ਲਾ ਇਲਾਹ ਦਾ ਮੁਨਕਰ ਸ਼ਾਬਾਸ਼ ਸਾਰੇ ਇਬਾਦਤ ਕਰੋ ਹੱਥ ਉੱਚੇ ਇਬਾਦਤ ਕਰੋ ਹੈ ਦਰੀ ਇਸ ਜਗ ਤੇ ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਹੈ ਕਰਬਲਾ ਦਾ ਮੁਨਕਰ ਲੜਾਈ ਕੋਈ ਨਹੀਂ ਝਗੜਾ ਕੋਈ ਨਹੀਂ ਤਿੰਨ ਤੇਰੇ ਪੀਰ ਸਲਾਮਤ ਸਾਨੂੰ ਸਾਡੇ ਅਮੀਰ ਸਲਾਮਤ ਇਸ ਤੋਂ ਅੱਗੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਤੂੰ ਮੰਨਿਆ ਤੂੰ ਉਹਨਾਂ ਨਾਲ ਜਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਅਸੀਂ ਮੰਨਿਆ ਅਸੀਂ ਮੁਤਮਿਨ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਨਾਲ ਉੱਠੀਏ ਸਾਨੂੰ ਉਹਨਾਂ ਦੀ ਨੁਸਰਤ ਹੋਵੇ ਮੈਂ ਤੇ ਪਹਿਲੇ ਦੁਆ ਮੰਗੀ ਖੜਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਹੈ ਉਹਨਾਂ ਦਾ ਰਾਹ ਰਵੇ ਸਾਨੂੰ ਸਾਡੇ ਪੀਰ ਸਲਾਮਤ ਪੂਰੀ ਤਵਜੋ ਭਾਈ ਲੇਕਿਨ ਇੱਕ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖ ਲੜਾਈ ਕੋਈ ਨਹੀਂ ਝਗੜਾ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਨੂੰ ਉਸ ਬਸ਼ਰ ਦੇ ਜਿਹਦੇ ਕਬਲ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਨੂੰ ਉਸ ਬਸ਼ਰ ਦੇ ਲਾਲਾ ਕਹਿੰਦੇ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਸਾਰੇ ਇਬਾਦਤ ਕਰੋ ਹੱਥ ਉੱਚੇ ਹੈ ਦਰੀ ਸੈਯਦਾ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜੇ ਅੱਲਾ ਨੂੰ ਉਸ ਬਸ਼ਰ ਦੇ ਜਿਹਦੇ ਕਬੂਲ ਕੋਈ ਨਹੀਂ ਨਾਰਾ ਰਹੇ ਮੁਹੰਮਦ ਰਾਜ਼ੀ ਬਤੂਲ ਕੋਈ ਨਹੀਂ ਰੱਬ ਆਦਾ ਓ ਬਸ਼ਰ ਓ ਰੱਬ ਆਦਾ ਓ ਬਸ਼ਰ ਜੋ ਬਸ਼ਰ ਹੈ ਬਣਿਆ ਖਾਕੇ ਸ਼ਿਫਾ ਦਾ ਮੁਨਕਰ ਤੁਹਾਡੀ ਕੀ ਬਾਤ ਹੈ ਦਾਦਾਰਾਂ ਦੀ ਕੀ ਬਾਤ ਸਾਰੇ ਇਬਾਦਤ ਕਰੋ ਹੈ ਦਰੀ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆ ਰਹੀ ਅੱਲਾਹੁਮਾ ਆਮੀਨ ਤੁਹਾਡੀ ਦੁਆ ਚਾਹੀਦੀ ਹੈ ਜੀ ਪੂਰੀ ਤਵੱਜੋ ਭਾਈ ਇਹ ਦੁਆ ਇਸ ਸਦਕੇ ਮੈਂ ਜੀ ਰਿਹਾ ਕਿਉਂਕਿ ਮਾਤਮੇ ਦੀ ਜੁੱਤੀ ਦੀ ਧੂੜ ਮੇਰੇ ਸਿਰ ਤੋਂ ਅਫਜ਼ਲ ਹਨ ਲਾਲਾ ਇੱਕ ਮਿੰਟ ਮੈਨੂੰ ਸ਼ੇਰ ਪੜਨ ਦੇ ਹਾਂ ਮੇਰੇ ਬਾਤ ਤੂੰ ਹੀ ਪੜਸੇ ਹਾਂ ਇਹਨੂੰ ਪੜਾਣਾ ਪਹਿਲੇ ਮੇਰੇ ਬਾਰੇ ਚ ਨਹੀਂ ਪੜਨਾ ਮੇਰੇ ਬਾਅਦ ਮਿੰਬਰ ਤੇ ਪੜ ਲਈ ਆਖ ਦਿੱਤਾ ਮੈਂ ਆਖ ਦਿੱਤਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਖ ਦਿੱਤਾ ਹੁਣ ਹੱਲਣਾ ਨਹੀਂ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖਿਆ ਜੇ ਬੰਦੇ ਆ ਦਿਨ ਮਜਲਿਸ ਨਹੀਂ ਸਮਝ ਆਉਂਦੀ ਰੋਜ਼ ਡੇਰਾ ਡੋਗਰਾ ਮਜਲਿਸ ਇਹ ਮਜ਼ਰ ਪੈਸੇ ਕਿੱਥੋਂ ਲਾਉਂਦਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦਿੰਦਾ ਜੀ ਇਤਨੇ ਜ਼ਾਕਿਰ ਕਿੱਥੋਂ ਆਉਂਦੇ ਨੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਭੇਜਦਾ ਬੰਦੇ ਦਾ ਵੱਸ ਹੀ ਨਹੀਂ ਜਿਹਦੀ ਮਜਲਿਸ ਉਹ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਨਹੀਂ ਸਾਡਾ ਕੰਮ ਹੈ ਨੌਕਰੀ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਆਖਿਆ ਨਿਮਕ ਨਾਲ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਇਆ ਨਿਮਕ ਨਾਲ ਖਾਣਾ ਖਾ ਮੇਰੀ ਜ਼ਵਾਰੀ ਕਰ ਬੰਦੇ ਆਖਿਆ ਕਰਜ਼ਾ ਲੈ ਕੇ ਜਾ ਸਾਂ ਏਡਾ ਕਰੀਮ ਹੈ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਆਖਿਆ ਕਰਜ਼ਾ ਲੈ ਕੇ ਤੂੰ ਆ ਕਰਜ਼ਾ ਜਾਣੇ ਮੈਂ ਜਾਣਾ
پر کوئی بندہ میں نے ایسا دسو صحیح جڑا کہ میں قرضہ لے کے زواری تے گیا تے ادا نہیں ہویا. اس دا مطلب ہے حسین دین دے. پھر مجلس کیا ہے؟ مجلس کیوں کرائی جا رہی ہے؟ لڑائی کوئی نہیں، جھگڑا کوئی نہیں. میرے پاس ویک میں پیدا ذکر ہے حسین سن جنت دی سیدھی راہ ہے. ذکر ہے حسین سن جنت دی سیدھی راہ ہے. ساڈا وسیلہ بڑ سی ماتم تے زلجنا ہے. جنت دی راہ دا منکر رب دی قسم ہے جیڑا خود زلجنا دا منکر. مہربانی جی ہاتھ اچے ہاتھ اچے. حیدری بات سمجھ آ گئی جی. اچھا ایک اردو زبان دا قصیدہ پڑھو. پنجابی پڑھے نا تے دو بندے رہ گئے جڑے چار پانچ میں دسے انہاں نوں جو دو رہ گئے جڑے سر ہلا رہے ہیں. اردو پڑھنے شاید انہوں نے اردو سمجھ آندی ہے. پڑھیے جی قصیدہ اردو دا. دو محرم والے رام اکبر دا بابا کربلا دی دھرتی تے آیا. لو جی کربلا دی دھرتی نال جڑی گفتگو کیتی او سنانا چاہنا. کربلا پایا اللہ بھی دیکھنے آیا. پیچھے رہ گیا فیصلہ باب. شاباش آ تجھے حیدری. پھر بولو حیدری. کرم بلا کرم بلا طرف تیرے کرم بلا کرم بلا کرم بلا طرف تیرے کرم بلا. کیا رتبہ تو نے پایا سارا کے بیٹے لے جو تجھ پہ سجدہ کیا. کربلا ہاتھ اچھے بولو حیدری. اچھا جڑے پنجابی تے بول رہے ہیں اردو تے چپ کر گئے. چلو شیر پہ پڑھ دا. میرے پاس کم ہے. اکبر دا بابا کربلا دی دھرتی تے آیا زمین کربلا بولی. یار سوچ تے صحیح جنہاں نال زمین بولے او دے ذکر وچ تو نہ بولے. تیرے آن دا فائدہ کیا ہے؟ اکبر دا بابا آیا تے زمین کربلا پیا دیے. میں تھی ویران مجھے رب کی قسم او زہرا کے بیٹوں نے کیا ہے کرم. شبیر نے رکھے قدم بولے شبیر یہ مجھ سے میرا وعدہ ہے تجھ سے. بولے شبیر یہ مجھ سے میرا وعدہ ہے تجھ سے. آئے گی تجھ کو دیکھنے میری ماں زہرا. بسم اللہ میرا بھائی. ہاتھ اچھے ہاتھ اچھے ہاتھ اچھے حیدری. مہربانی بزرگو تہاڈی کیا بات عزتداراں دی کیا بات. بولو بولو سارے حیدری. بولے شبیر یہ مجھ سے میرا وعدہ ہے تجھ سے. بولے شبیر یہ مجھ سے میرا. اچھا گل ہور کر جاواں. نباؤ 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 کوئی نبھانی دی بھی مجبوری ہوندی. مذاکرہ ہارن جارن پھر ملنا بھی ہے. میرا بس ویک کر سر جی. اکبر دے بابے آکھیا میں تینوں وسا دینا. زمین کربلا آکھیا نبی چلے گئے. حسین فرمایا میری ماں بتول ہے. جنہوں یہی نہیں پتا کیڑے موسم میں کی کھانے انہوں کیڑا پتا میں کی پڑ گیا. میری ماں بطول ہے اور نبیان میں حسین ہاں. میں تینوں وسانا ہے. اس اکھے نبی چلے گئے. حسین فرمایا اگر واپس بلا لئیے تھے. اوے لالے ہوش کریں تھوڑی جی. میں ویکھ لیا تین ترا ہوش کریں لالے. اگر میں اگر واپس بلا لئیے تھے. اس اکھے ہائے میں صدقے
اس اکھے نبی واپس والا سن حسین فرمایا جے دے ہین اگر اون وی لے آئیے تے آئے اس اکھے کیویں بادشاہ فرمایا کچھ اس طرح تجھے بساؤں گا میں کھا کے شفا تجھے بناؤں گا میں کچھ اس طرح تجھے بچاؤں گا میں ہاں جو قبول ہونا سینڈ راضی ہوئے امام حسین اجر دے ہے دری بادشاہ فرما رہے کچھ اس طرح تجھے بساؤں گا میں بنانا تجھ کو مت سمجھے اکیلا مجھ کو جنت ہے بنانا تجھ کو مت سمجھے اکیلا مجھ کو آئی ہے ساتھ میرے میری بہن عالیہ کر وہ بلا بسم اللہ کرو جنت ہے بنانا تجھ کو مت سمجھے اکیلا مجھ کو جنت ہے بنانا تجھ کو مت سمجھے اکیلا مجھ کو جنت ہے بنانا تجھ کو مت سمجھے اکیلا مجھ کو آئی ساتھ میرے میری بہن عالیہ کر وہ بلا رو پین لالا سارے رخ بدلنا پہ گیا دو میری میری مرضی دو جملے سن لو اچھا میں پڑھ دینا فخر بلقیس دا وقت تو پہلے گیا بن وچ ڈال اقبال آئی اکبر دی جاگیر دے وچ میری سین پابندیاں آئی پتراں دی جاگیر دے وچ اک ماں پابندیاں کوئی قسم نہیں رہا نوکراں جی نوکراں آئی پتراں دی جاگیر دے وچ اک ماں پابندیاں میں پیادا کیا تھی پوندا ہاتھ کھول دیندے میری سین دے رسیاں والے ایک سوکھا لاندی بھی ہے گل لا کے پوچھ لیندی ویر دا اللہ مان جی نوکر ہاں بابا جی نوکر ہاں بزرگو لکھ واری جملہ انہاں اوکھا آکھیا ہے ادھر دھیان کرو ڈگ پے چل جملہ انہاں اوکھا آکھیا ہے انہاں کہ جتھے فضائل پڑے گئی نا اگو مصحف بھی اسے بی بی دا اسے جا دا سنا چلو میں کوشش کردا ہوں نا میں وس لگ دیں بازار کا دے نہیں پڑے امام حسین دے آخری سجدے دی قسم میں بازار میری موت ہے بازار بڑا اوکھا ہے 2019 مجبوراً 1-2-17 میں اکھیاں بازار سارا نہیں پڑ سکیا پھر ہمارے گئے اجے پھر آوانو روندی پئی آئی بندے ادن شیعہ روندن چل ممبر تے کھڑا لائی پہ چل دیے جملہ میں ادا تو کر وکھا میں بھائی دی منت کر سا زاکری نو بھئی دے نے اداداراں نو آکھ سا چلے جاؤ اپنے گھر مجلس نہیں کران دے کرنا کی ہے کپڑا میں دینا مینوں اس کپڑے نال اپنی بہن دے ہاتھ بن کے وکھا اگر تو نہ بن سکے کمینیاں سجاد نو آکھے زیوراں دی گاٹے مان زیور پوا باقی دا بابا سچے نہ کھڑے بی بی ادی سجاد سالار میں آ زیور جانن میں شاباش سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ
بیوی آدھی سلار میں زیور جانن میں جانا جڑے بندے اج سر ہلا رہے ہو جدے گھر چولاد ہے بندہ سر جاوے دھی علی دی زیور آندی گڈ میرا بھائی نہ پیے اوتھے آئیے جتھے بیبییاں بیٹھیاں اتنی ہائے کری نال اللہ مومن گواہ ہوئے سب تو پہلے علی دی دھی اکبر دی ماں دے ہاتھ وچ کڑیاں پائیاں میں پڑھ لیا یار تو سن لیا اکبر دی ماں دے ہاتھ وچ کڑیاں پائیاں بزرگو جڑے ماتم کر رہے ہو پھر اصغر دی ماں دے ہاتھ وچ کڑیاں پھر قاسم دی ماں دے ہاتھ وچ کڑیاں دعا منگ شال اشیا مر جان نہ رون سارے نوں زیور پوا کے بی بی دی سجاد سارے نوں میں پوائیں مینوں تو پوا رو کے پیا دے چاچا بازو کٹا کے سمنا سوکا ماں دے ہاتھ وچ اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان اللہ ہے قبول فرماوے کیونکہ میں دربار تک دو جملے آکھنے نے زیور پائے گئے کیڈا اوکھا ٹائم ہے پتر ماں دے ہاتھ وچ کڑیاں پائیاں ملکہ زنجبار دے ہاتھ انج اگر فیصل آباد نہیں سمجھتا تو پھر شاید جملہ کوئی نہ سمجھے فیصل آباد میں صدقے جاواں فیصل آباد چنیو ٹمی پور گرد نواد چنے زدار میرے سامنے تشریف فرماؤ اے علم تے میرا ہاتھے جان بوجھ کے او اٹھ منگائے جڑے سوار نو بان نہ دیندے سوچدا جا میں کی آکھیا بے پلانے اٹھان دے کولوں علی دیاں دھیاں گزریاں نجف دی زندگی ہوئے اٹھان دے کولوں گزریاں معافی دے ویاجے اسی اس گلوں ملکہ زنجبار نو سلام کر دیاں وفا ویک ہاتھ انج ہر اٹھ دے کولوں گزری ہولے لیا دیا ہولے ٹری آئے تواڈی کن تے علی دیاں دھیاں پڑ بے پلانے اٹھان تے علی دیاں دھیاں شام تو نو میل بار قافلہ رکیا میں دنیا چ جیڑا بھی بندہ ساجد میرا جملہ سن جتھے یاد آیا جملہ پڑھی ہوئی تے میرے لیے دعا بھی کرے دنیا چ جیڑا بندہ آوے نا جی او زمین خریددا ہے بلڈنگ بنان واسطے گھر بنان واسطے ایڈا غریب حسین زمین لئی ہے پتر دفنان واسطے لکھ لکھ واری آکھا حسین زمین خریدی ہے پتر دفنان واسطے قبرہ بنان واسطے قافلہ ٹردا یا شام تو نو میل بار قافلہ رکیا نہ آدھے تے شاید سترہ میں نہ پڑھدا جملے بڑے اوکھے علی دی دین اترے دیاڑے کھلا رہا پڑھ لیا میں تو سن لیا میں پیادا علی دی دی اترے دیاڑے کھڑی رہی ہے بڑا اوکھا بزرگو جملہ تو زیادہ ہو کیوں بازار سجدے رہے سجادہ دن ٹورو کمینیاں دن جر رک جاؤ جے نکال نکلا کرنا لے نہیں آئے جے ڈھول بجا بڑا لے نہیں آئے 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 میرا بھرا ہے ذاکر بھی ہے تواڈے علاقے دی پہچان میرا بھرا پیا دے ایک تے دربار صحیح دے رہے نالے دو اجروں میں ای جو دی ماں دا نام بتول ائی نبی دی دی ترے دیہاڑے کھڑی رہی ہے تیسرے دیہاڑے کمینے دے سجاد ہن پھپھی نو آکھ تو پیدل ٹرنے میں پڑھ لیا تو سن لیا باکر دے بابے دیاں کھوسیاں کمینیاں لوہے دا تالیاں نہ چایا سجاد نو مارن لگے چون سالاں دی بی بی ٹر پئی ہے ہر بی بی نو دے کوئی ٹرے نہ ٹرے میرا اکو سجاد ہے میں ٹر دی پئی ہاں میرے مولا دے سر پرواز کیتی بہن دے سر تے آیا علی دی دی حسین نو روندا ڈٹھے رو کے پیا دی نا ٹر سکدی پر ٹر دی آ نہ دل کچھ دلا ہے اج سمجھ گئیاں کیوں پیو آدا سکھ زینب ٹرن دا سونا لگ دے زداراں ماتم سونا لگ دے زداراں جی کراں بزرگو جی کراں بزرگو بی بی آدی میں ٹرن ٹرن سوڑیاں گلیاں وچ یو درد گیا ہم کھائے میں لکھ ویسا دیواراں تے تو لنگ گئیاں کیا بات ہے یار یہ جملے دا وعدہ کیتا پورا کراں معافی دے آجے
میرے کو متبادل لفظ نہیں ہون دے تے میں بازار دے پڑھ دیندا، میرے کو بازار دے متبادل لفظ نہیں، بس اے آکھ سکدا قرآن دی محافظہ قرآن دے حافظاں چ آ گئی. انج آکھاں ہائے میں صدقے جاواں بزرگ آدن قسمت علی دی دھی دی معافی دی وے سید سمجھ کے اپنا مہمان سمجھ کے زوار سمجھ کے عزادار دا نوکر سمجھ کے معافی دی وے جے علی دی دھی دا پہلا قدم بازار چایا لوگ نچن لگ پئے شرابی شراب پیمن لگ گئے شاید ساجد میں اتنے چھوڑ جاواں پھر معافی دی وے جے بڑا اوکھا لفظ میرے سامنے آ گیا علی دی دھی بازار چائی اتنا رو لئی جتنا علی دی انیاں چاندیاں مینو غازی دی قسم ایک بازار دے سموڑ آیا ہاتھ مک گئی کیڑی ہاتھ مکی اگلے رانن دین دے پچھلے دھکے دینے آن بی بی ادی حسین قرآن پڑھ میں جان پئی آ مومنین تشریف رکھیں ابھی آپ کے سامنے خطیب شاہ ولایت قاری سخاوت علی یزدانی سے پرسن گئے اے مجلس اعضاء 17 نومبر با مراد مرید کے ٹھوکر نیاز بے ایک مجلس اعضاء ہو رہی ہے 2 عدد ٹکٹ کرا اندازی دے 15 فروری نکو چا کھوکھرا بڑی بڑی مجلس ہے جڑی کہ ہر سال ہوندی ہے کھوکھر برادران کراندے نے اندے وسیم بلوچ اقبال شاہ بجاڑ اور ملک دے ذاکر ملک علی رضا کھوکر سے بڑھ دن سارے مومنین 15 سفر المظفر شمس آباد مجلس اعضاء ہو رہی ہے جن دے وچ بابا عہدے کرنے میرے الگی کرنے ہیں ہاں عہدے اے ملنگ نال تامن کریا جی جناب 15 سفر المظفر با مقام امام برگاہ شمس آباد مجلس اعضاء ہو رہی ہے جناب تنویر عباس منڈی بہاودین سید عزادار حسین شاہ صاحب جنگ علامہ رائے مزمل صاحب ساجد اکرام خرل صاحب ساجد عباس بیئے صاحب آپ سے خطاب فرمائیں گے سارے مومنین تشریف رکھو ہن تہاڈے سامنے انتہائی واجب القدر جناب علامہ قاری سخاوت علی یزدانی صاحب وہ پڑھ سن گئے لہذا تمام مومنین پنڈال